صاحب جو حڪمنامو ٻڌئون. ها. ڌناسري محلا پنجوان، هلت سک پلت سک، نت سک سمرنو. شري رام. ڪنهن به قسم جي پڙهائي ڪرڻ وينداسين. جنهن وشي ۾ وينداسين ان وشي جو ڌيان رکڻو پوندو نه. هيڏي جيڪڏهن آيا آهيون ته هي چيپٽر ياد ڪرڻو پوندو. ڪهڙو؟ هڪ ئي بس، پرڀو جو سمرن. جنهن جي سان اسان جو هي لوڪ به سهيلو ٿئي، پرلوڪ به سهيلو ٿئي. هلت سک، هلت معنيٰ هي لوڪ، پلت معنيٰ پرلوڪ. ها. نت سک سمرنو. نت سک، هميشه سک هجي. ڇا کي؟ من کي. وري ڀلي نه وڃو، هي ته من جي سک جو واسطو آهي. هي لوڪ به اسان جو سک ٿئي، پرلوڪ به سک ٿئي، نت سک ٿئي. ڇا سان ٿيندو؟ سمرن سان. شري رام. ۽ ٻيا فائدا ڪهڙا آهن؟ ها. نام گوبند ڪا سدا ليجي. نام گوبند ڪا، هاڻي سمرن ڇا جو ڪيون؟ گوبند جو نام سدائين وٺو. گو منس واڻي، گو منس پرٿوي، گو اندريون. ان جو جيڪو ڄاڻندڙ آهي، ان کي جيڪو هلائيندڙ آهي، اهو ئي گوبند آهي. ان جو سدائين گوبند جو نالو وٺجي پيو. شري رام، شري رام. ها. مٽهي ڪماڻي. جيڪي تو پاپ ڪيا آهن. ها، مٿي سڀ چئي وين. پاپ چراڻي. ساڌ سنگت مل مئا جيجي. بس. جيڪي تو پاپ ڪيا آهن، اهي سڀ مٽي ويندا. اڙي ڪيئي، اڳي جيڪي به هيو، هاڻي جيڪي آهي اهو چونداسس، اهو چونداسس. ڪيئي چور ساڌ نه ٿيا ڇا؟ ڪيئي بگڙيل نه بڻجي آيا ڇا؟ جيڪو اڄ بڻيل آهي اسان اهو ڏسون نه. نه بابا، اهو جيڪو ڪرڻ وارو اهو مري ويو، هاڻي هي ساڌ سنگت مل مئا جي جي، هاڻي ساڌ سنگت ۾ اچي ويو آهي، اهو مري ويو جيڪو ٻيو پاسو نه، هو انهي ڪيو، هن ٿوري ڪيو. اهو اڻڄاڻائي ۾ ٿي ويو، هاڻي ڄاڻ ۾ آهي. سنت پيو وڃي ڇا؟ ڪوئي گاري پيو ڏي. پوء چيلو گڏ هو ته موٽ ورائڻ لڳو. چيائين، ڇو توکي دک ٿو ٿئي ته مانکي هو گاري ٿو ڏي؟ چيائين، ها. چيائين، توکي ڄاڻ دک ٿي ڏي. توکي ڄاڻ آ نه مان ڪير آن؟ سمجهيو ته؟ توکي ڄاڻ آ نه مان ڪير آن؟ هن کي ڄاڻ ناهي نه مان ڪير آن. جي هن کي اها ڄاڻ هجي ها ته پوء ائين چئي ها، توکي ڄاڻ، تنهنجي ڄاڻ توکي دک ٿي ڏي. سنت کي دک ڪونهي، هو گاريون ٿو ڏي. ڇو جو صاحبن ٻاڻي ۾ لکيو، اڻ ڄاڻت بکيا مهه رچي. اڻ ڄاڻائي ۾ جي وشين ۾ رچي ٿو وڃي، پر جي ڄاڻت آپ ناب بچي. جي ڄاڻ پئجي وڃي تنهنجو پرڻام هي آ ته پنهنجو پاڻ بچي وڃي، ڪنهن کي ڇڏائڻو ڪونه پوندو. مان کان اهو نه ٿيندو بس. اڳي جي ڪندين ٿي ويو بس اهو ٿي ويو، هاڻي اهو نه ورائي بس. نه. مٽي چراڻي، پاپ مٽي پاپ کماڻي، مٽ ساڌ سنگت مل، ساڌو جو سنگ مليو، مئا جيجي، سري رام، مئو جيئرو ٿي پيو. اهي ڳالهيون پاپن جون اڳي هيون، هاڻي ناهن. ها. راج جوبن بسرنت هر. ها. مايا مها دک. ڏس ڏس بسرنت هر مايا ڏس. ها ها چئو نه. مايا مها دک ايهه مهانت ڪهي. وچ وٿي ملي ٿي ته جملي کي ڌيان ۾ رکي ڇڏ نه. سري رام. ها چئو هاڻي. راج جوبن بسرنت هر مايا. سري رام. شري رام. ها چئي وڃ. مها دک ايهه مهانت ڪهي. وڏي ۾ وڏو دک. صاحب چوندا آهن وڏي ۾ وڏو دک آ. راڄ ملي وڃي، مال ملي وڃي، جوبن ملي وڃي. ها چئو راڄ. راڄ جوبن. راڄ جوبن، جوبن ناهي ته راڄ کي ڀوڳيندو ڪير؟ سري رام. هي شيوڪ رام پيارو هاڻي چيو اٿائين اندر اچڻو آهي. واٽر انجنيئر آهي ڪنهن اندر جو دلي جو بندرابن ۾ ڄايو آهي. پوء ايڪانت واس ته هر سومر تي اچڻ ٿيندو هوس دلي کان. هاڻي هڪڙي ورسي تي آيو هو. پوء چيس ته ڳالهاء. ڇا ڳالهايائين؟ ڀائي تان پٽ کي ڊاڪٽر بڻائڻ چاهيو، پٽ کي ڪليڪٽر بڻائڻ چاهيو، پٽ کي هي بڻائڻ چاهيو. چار پنج پد چئي ويو جيڪي ضروري آهن. پر صحت نه اٿس ته ان مهل ڄڻي ٺڪاء ڪڍي ڇڏي. چوندا آهن رامديو پوٽو بياس وارن وٽ هن کي چئو ته يوگا ڪن. چيائين ڀڄن کان سواء ڪٿي نه ٿيندي نه. پهريون ته سنت جي اهو آهي. چيائين ها تون يوگا سيکارين تڏهن اهي ڀڄن ڪري سگهندا نه. تون اهڙي موڪل هاڻي تڏهن ڀڄن ڪن. هن جو هو چوڻ سري رام ها ها. هتي درٻار صاحب ۾ هتي صاحب هيڏي ڪاڏي هي بس هتي اڳيون هٿ صحيح کڻجي اشارو صحيح ڏجي سري رام سري رام واهه مطلب هتي صاحب چون ٿا ها راڄ جوبن ها بسرنت هر اسان جي سڄي سنسار جو سک. اسان جي شريعت سان لاڳو آهي نه سکي شريعت سان. راڄ جوبن ها. بسرنت هر مايا. هو هو هري وسريو جيڪڏهن راڄ جوبن ۾ ها. مها دک ايهه مهانت ڪهي. وڏو دک اهو مهانت ڪهي. ان جهڙو دک ئي ڪونهي. رام. هي راڄ جوبن ته اسان کي کائيندا نه. اسان ٿوري ڀوڳيون ٿا، اهي اسان کي ڀوڳن ٿا. ڪاڏي ويا جوبن، ڪاڏي ويا راجائون، هزارين هزارين راجائون ڪاڏي ويا. اڄ ان جي ڪوٽ ۾ هڪڙو پکي به ڪونه ٿو چري. ها. آس پياس رمڻ هر ڪيرتن. بس آپو ڇڏي ڪري، اهنڪار ڇڏي ڪري، تون تون بس تون ئي جي ٻولي اچي وڃي. شري رام شري رام آپ تياڳ رمڻ هر ڪيرتن. آس پياس رمڻ هر ڪيرتن. ها هري هري جو جس پيا ڳوليون واه منهنجا سائين واه منهنجا سائين هر هڪ ڏسي ڪري واه منهنجا سائين واه منهنجا سائين. اهو پچايو، اهي پچايو، نه ته پوء اڃا جنم لڳندا. جيڪڏهن اها شروعات نه ٿي ته هر هڪ ۾ منهنجو سائين ويٺو آهي. اها شروعات نه ڪئي سي، هٿ جوڙي چوان ته جنمن کان ڀوڳڻ کان اسان هٽي نه سگهنداسين. پاڻ کي ڪجهه ودراس ۾ رکي ڇڏيون، بيوقوفي ۾ آهيون. اها شروع ٿئي، هن ۾ منهنجو سائين آهي ته پوء آڱر نه کڻجي، هي هيئن آهي. ائين ناهي، جيڪو توکي هلائي ٿو، اهو ئي هن کي هلائي ٿو. تون اڃا ڪنهن ۾ دوش ڪڍين ٿو، تون اهنڪار ۾ آهين. ڏاڍو ڀلل آن تون، ڏاڍو ڀلل آن، ڏاڍو ڀلل آن، ڏاڍو ڀلل آن. توکي اجازت ناهي دوش ڪڍڻ جي. رام دوشار وڏو گرو آ. دوشار سان وڌيڪ پيار ڪر. دوشار کي وڌيڪ قياس کاء. ها. آس پياس رمڻ هر ڪيرتن. رمڻ هر ڪيرتن. ايهه پدارٿ ڀاڳونت لهه. اهو وڏو پدارٿ ڀاڳونت لهه. سري رام. آپو تياڳي هري ڪيرتن ڪرڻ سخي بابا ڪري آ نه. اهو ئي ته ڪري آ نه. ڀڄن ڪري آ ڪيرتن ڪري آ. ها. شرڻ سمرٿ اڪٿ اگوچرا. آخري تڪ آ نه. جي. صاحب جو فيصلو آهي. شرڻ سمرٿ. بس هو مالڪ آ، شرڻ ان جي اچڻي آ. جيئن تون رکين. ڇو جو دک ۾ سک ۾ هلڻ جي شڪتي اندرون ملندي. رام. پر دلاسن تي تون ڪيترو هلي سگهندين؟ ڀوڳڻ جي شڪتي توکي اڪيلي ڀوڳڻو پوندو. سک ڀوڳيو ويندو آ، دک کٽيو ويندو آ. سک تون نه ڀوڳ، مريادا آهي، مريادا ۾ رهو، سنيم ۾ رهو. دک ته توکي ڀوڳي ئي رهندو نه، اهو ڪٽڻو ئي پوندو. روئي ڪٽين، چلائي ڪٽين، خوشيء سان ڪٽين، ڪٽڻ جي شڪتي ملندي سمرڻ سان. بس اندران شڪتي ملندي. تنهن لاء سمرٿ شرڻاگت جو پرماتما ئي آ. بس سائين جهڙي حال ۾ رکين، دک ۾، سک ۾، مان اپمان، هاني لاڀ، يش اپلش، سنيوڳ ويوڳ جنهن ۾ تون رکين، اسان جي اڇا ڪرڻ سان ڪجهه گهٽ وڌ نه ٿيندو. اسان کي شڪتي ملي. سري رام. ها. شرڻ سمرٿ اڪٿ اگوچرا. تون ڪٿيو نه ويندين. ها اگو گو بن سيندريون ها ها چر معنيٰ ان جي وشيه وشيه ناهي ها. پتت اڌارڻ نام تيرا. پاپن کي اڌارڻ وارو آ. سري رام سري رام سري رام ها. انتر جامي نانڪ ڪي سوامي. سربت پورن ٺاڪر ميرا. بس سربت پورن ٺاڪر ميرا. انتر جامي پرک سوامي سربت پورن ٺاڪر ميرا. سربت پورن ٺاڪر ميرا. هي سڀ پرڀو ئي ته آهي. سري رام. واهه. ٻڌايم مان. جڏهن ڀرمڻ ڪرڻ آياسين 77 ۾، تڏهن گواليار ۾ رات جو روٽي کائي گهمندي روڊ تي ڪو خلاصو پيو اڪيلو رات جو ڏهين بجي. ٿورو وري هيئن نظر روڊ مڙي پيو، مندر جي ٻاهران هڪڙو يڪتاري تي ڳائي بيٺو. پنج ڏهه ڄڻا بيٺاسين، مون سان لڙي وياسين. هڪڙو سلوڪ چيائين، هئي ڪهون تو هئي نهين. هئي ڪهون تو هئي نهين. چوندو سائين آهي، ڪاٿان ثابت ڪري ڏيکار. تون ئي ته آهين، اهو ڪاٿي آهي؟ ناهي ڪهون ته به ناهي. جي چئون ٿا ناهي ته ائين به ناهي ته اهو ناهي. هئي ڪهون تو هئي نهين، ناهي ڪهون تو ناهي، هئي ناهي ڪي بيچ ۾ صاحب رهيا سماء. هئي ناهي ڪي بيچ ۾. واهه تون ورتي ان سان جوڙي ويهه، تون ان چڪر ۾ نه پئو آهي يا ناهي بس هو آهي سڀ ۾ آهي بس بس سري رام هو آهي تڏهن تون آهين نه. اهو آهي تڏهن تون آهين نه، هو نه هجي تون ڪاٿي هجين؟ پرڀو جا ٻه گڻ مان رات ٻڌايا نه، پرڀو سرو وياپڪ آ، پرڀو سرو کان نيارو آ، سرو وياپڪ آ، ذري ذري، مٽي جي ڪڻي ڪڻي، نس نس ۾، پر ڪڍي ڏيکار، ڪڍي به نه نڪرندو، سرو کان نيارو آ. هيء ناهي اچي وئي نه هت سلوڪ جي.